كوزا داغوس نبي رحمت اسپنی امتج كوزا داغوس من حماجن تا هم شیرن تا قورن ہنس كوزا داغوس من ام مظلوم خواتین ہنس نبی رحمت اسپنی ام فت فرموك من كن له سلاس بنات او سلاس اخوات يا اقي كورا چوتا يا سنتو شون زمين سندر دفناوان بوجو اعلان شكرن محمد رسول الله يه مستر كوريا سن ماني گو امي هرتيا گرا سن اچن پرواي يو كورمي لفظ پیغمبري كريمو استعمال يه مستر كوريا سن يا تري بني آسن يه تري بني كياج فرمو كام سات كون سات چه كنسي تري كوري جوان پاچو مول ماران وين كاس آئيم بچس مارنا بويس هاس آز بويس گسن برداش يبان مي كيا يمن سي هم چه چي گرس چه چي مال كورمد خاندر تم اخلو مي كيا كانن خول جل ستر پاد بوجه حدیث كيا فرمو محمد الرسول الله صلى الله عليه وسلم فرموك يم استر كوريا آسن تحمنز يم استر بني آسن او بنتاني او اختان نتوست نزي كوري نتوست نزي بني فأحسن إليهن ان پت کرن يون پت احسان يمن کرن تربیت يمن کرن پرورش يمن دتن ندب يمن دتن علم یہ سوری چیز الکرن حتى يموتنا او يموت عنهن تو تام کرن يمن تربیت يمن ست احسان يمن سدرت سلوک يو تام پانو زند يا يبنس زند اچھ دبا نکاح پت میں آئی مسید بوجھ وال بھاس مسلمانو اچھ کتو سون سماج کت سا اجو بوائی دبا نکور امیس خاندر میں دوت مینر اپیلا چھ میں کیا ونچا سدیور کیا کرنے آئیک رحمت کو نبی بوجو کیا فرماؤن تیتس کالس کرو تیمیس کوری ست احسان یا امیس بینی ست احسان ییتس کالس جسمس مزرو چھوی یا ییتس کالس بینی زند چھوی مسند احمد کھل جو گاری پات پریزیو ان پت فرماؤن چھو رسول اکرم صلی اللہ علیہ وسلم کن لہو حجابا من النار زمان چھو دیون بشار چھو دیون محمد الرسول اللہ جہنم اس لگو دیوار بچھ وچھو انعام کیا جو تم تمس یم بینین ہز پرورش کر احسان کرن تمن سے تیتس کالس ییتس کالس زندوس یا ییتس کالس بین چھ زند یا کورن سے کرن رود سلوک تیتس کالس ییتس کالس پان زندوس یا تم چھ زند السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبأس منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما ورب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى في الكلام المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبس منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحم حالنا وارحم عيالنا وأولادنا أنت خير الراحمين. اللهم احفظ حالنا واحفظ عيالنا واحفظ أولادنا وأموالنا أنت خير الحافظين. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إنا نعوذ بك من فتنة الدنيا والآخرة. اللهم إنا نعوذ بك من كل شر وادفع عنا شر الظالمين وادفع عنا شر الحاكمين وادفع عنا شر الحاسدين وادفع عنا شر المنافقين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لن نكونن من الخاسرين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. لا تعداد تعریف تمہید وحدہ لا شریک رب العالمین بے شمار درود سلام برذات اقدس اطہر حضرت سید العرب والعجم محمد مصطفی صلی اللہ علیہ وسلم سون رہبر سون رہنما حضرت نبی برحق صلی اللہ علیہ وسلم امتس ہچناوان امتس رہبری کران امتس رہنمائی کران فکر مند کوتا اوس پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم یس اک اجتماعی پروگرام چھ اسلام اندر سہ گو حج ات حج کس موقع پہ یوت بوڑ تمہ وز اجتماع یت من روایتوں مطابق اختلاف چھ مگر اک روایت اک لچھ ثی تجی ساس صحابی اس حجس اندر ات اجتماعی پروگرامس من اجتماعی درس دیوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی بوڑ مجمع آسی ہے وشمت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ات حجت الوداع کس موقع پہ پتہ آسی خطبہ دیوان رسول اکرم صلی اللہ علیہ وسلم یتس بڑس مجمس
اتھ منز آسی ہے ضروری دل مبارک اس منز یوان کہ یہ چھ اکھ سماج چھنا ایم پتن کرک سماجی تربیت اتس چونکہ میں چھ تہ عرض کرمت کی جمعہ برو عقائدو پٹھ کر تربیت اتھ حج کس موقع پٹھ پیغمبر رحمتن صلی اللہ علیہ وسلم پت کرک اعمالن ہز تربیت یعنی حج کت پٹھ کریو حکم کت پٹھ کریو ایم پتن کرک سماجی تربیت تہند معاملات کت گھن آن پانو تہند تعلقات تہند رشتہ کت گھن پانو ام پتن اسک دل مبارکس من یوان خیال وچھو کس کت فرمو تم سات یم کتن وصیتن کرک نا بیان وصیتن اس بہ وصیتن او موجب لفظ ونان یہ آمت یہ لفظ وصیتک اکس جائے صحیح بخاری صحیح مسلم اندر یم کت وصیتن تتس کرک نا امتس تربیت دل مبارکس من اس خیال ما آسی حق آمت کیا جاہلیت کس دورس من خواتین سب ظلم گومت خواتین جاہلیت کس دورس من کیا نا دل مبارکس من گونجان پیغمبری کریمس ام پت گو یم امت چن کورین ماجن ہمشیرن پیٹ یوت مہربان اسلام وچھو کوتا گو مہربان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ات حجت الوداع کس موقع پہ کرک وصیتن بیاق فرمان جاری فرموک اتق اللہ فی النساء اے میانو صحابہ خواتین ہند بارس من روزو تقوا شار یعنی ربس کھوزو تقوا کرزو اختیار یہ رب سند عذاب ہیو مل یمن خواتین سے ظلم کرت یہ رب سند عذاب ہیو مل خواتین سے ظلم کرت بچزو یمن سے کرزو زیادتی بلکہ صحیح مسلمس اندر الفاظ آمت بیس اکس موقع پہ یمن خواتین متعلق استوسو بالنساء خیرا وصیت چو کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن خواتین متعلق یمن امت چن کورین ماجن بینن ہمشیرن متعلق چو وصیت کرن محمد رسول اللہ یعنی یمن سے زیادتی کریو یعنی یمن سے ظلم کریو یمن پہ کرزو احسان یعنی یمن سے زیادتی کریت رب سند عذاب اندر گچو گرفتار چو وصیت کران اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم بوزو انفارمیشن دیو پور ورلڈس زنین ہند دہ مناون والو زنین ہند دہ مناون آج خواتین ہند دہ انٹرنیشنل لیول پہ یہ دہ مناؤن وچو فکر من کرو اس محمد رسول اللہ یم چ آز دپ آز دپان آز منو خواتین ہند دہ یمن سچ ذاتی گس دہ مناون والو یہ پہ یوت دہس ہوش کر پیغمبرن ساڑ ژۄداہ شیٚتھ ؤری برو پنن امت سارسی ورلڈس انٹرنیشنل لیول پہ کورمت فرمان جاری وتق اللہ فی النساء ربس کھوچو وصیت چھو یمن خواتین متعلق کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیازی پیغمبر کریم اس نہ نظر تمو اس نہ حالات وچھمی کم حالات تو چھ پتہ تمو کم حالات وچھ بوزیو بوزیو تمو کم حالات اس وچھ مس یمن خواتین متعلق یمن سے کیا ہو ظلم یمن کرن یمن اس یمن دند کرن دند کاروبار پنژہ خواتین وہ خواتین ترہ خواتین پندہ خواتین اس اک تھا پنس ملکیت اندر جو جہلیت ظلم پت اس یمن دند بناوان یمن خواتین ات پہ غلام ات پہ ژھاول سو کران ث معاملہ ہین کنک معاملہ یہ چلان کاروبار یمن اس نہیں قدر قیمت بلکہ اس یمن ست گھن ایگریمنٹ ورس پہ ریتس پہ دون ریتن پہ ترین ریتن پہ بہ دم یہ رقم ول میون گھر اللہ پتہ اگر یہ میاد اس مکلان ام پتہ اس امس خاتون دپان گھ و مے چھ ضرورت میاد اس مکل سہ اس دپان مے و یہ بچہ رحمس مز آمت ہین دپان اس یہ گوئی ٹھیک مشن امس سہین ہائے اتن ظلم امس خاتون امس
جانور سنز نظر تم سات کر بے انترو نز بیاق لوڑ اس بچو اس دپان یہ گوئی چی گھ سار کرس پرورش مے کیا مے سہ یہ گوئی چی یہ گئی بیاق پریشانی امس خاتون امس نا شفقت اہن یہ ترائی ہے امس یہ گئی بیاق یوت یوت نگر کنس خاتون اس خامند مران خاند یم سک نکاح اسس آسان کت طریقس پہ جاہلیت کس طریقس پہ ام سند مالین اس نمس پہ کہین حق تم ہکان نمس ولائی ون سے گھر چی خامد مو نا ام سند وروین اس یوت امس پہ آمت طاقت دن قوت دن غلب دن دپان یمس خوش گس تمس دون پراپرٹی سن سون نوجوان اس کورمت امس نکاح لہٰذا یہ سہ گزرو وہ بنے یہ وراثت یہ امس خوش گس تروس تھی وچو جاہلیت کس زمانس اندر ظلم خواتین ہند حقوقن ہند علم بردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امتس کرن وصیت استوصوا بالنساء خیرا وصیت چھو کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن خواتین سکھ کرزو نہ زیادتی ہے یمن پٹ کرو احسان ہے یمن سکھ کرو تربیت ہے یمن کرو تربیت یمن کرو پرورش یہ دت اسلام یتوی یوت پتہ آس کھران یم خاتون تیچا یمن مردن اگر تمہیں وقت تھے ہے نا کان معبودان بٲتلن خاطر اوٹن یا ژھاوج یا گب تہ پتہ تم کیا پتہ ونان تہد عقیدہ کیا ہوس تم دپان دپان یہ چھوز قرآن سورہ انعام کھل زو گھر پتہ پڑھ زو یہ رب دپان دپان یم دپان تمس اوٹن متعلق تمس گو متعلق تمس ژھاوج متعلق وقالو فی بطون حاجہ الانام یہ ہسا یم اس جانور اہند خاطر چھ وقت تھمت یہ یمن یڑ مز چھ خالصۃ لذکورنا تی چھ صرف مردو خاطر یعنی کہ یمن نیر دود یہ گو مردن یمن نیر بچہ زندہ سہ گو مردن زنین نے و محرم علی ازواجنا زنین گو یہ حرام یہ کنس تاریخ کت یہ قرآن نس یم تمس گو ہند دود تان زنین حرام تمس گو ہند زندہ بچہ تان تھی دپ ٹھیک وون زندہ ام پہ اللہ تعالیٰ فرموان یا رسول اللہ وکن میتن اگر تمس گو زی ہے مومت بچہ یا اوٹنی یا ژھاوج تمہ پہ ون دن نین یہ ام یہ حصہ ام شریک ام ممت مز زندہ مز نی ممت مز کیا نی ہے سہ زن حصہ یہ ماجہ تو کور کیا کھین ممتس بچس دپان امس ممت سند مس یہ یوت نمن اس وہ زنین ست گم تیس نفرت کھا اس تیار کور مول بننے خاطر نا تیار اس کور مول بننے خاطر اس تیار کی ون کیا اس کر رب العالمین کران بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورہ نحل پہ جب گری وَإِذَا بُشِرَ أَحَدُهُمْ بِالْأُنثَى یلی من کور سی زیون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ظل وجهه سودا وهو قزیم یمن از اصیر بچس رنگی ڈلان یہ کور وچت یمن ایسی روئسی ہی گسان زن رنگی اسک چینج گسان کرینار اسک دمان دے ام پت اسک قزیم ام پت اسک گس تہ کھسان شرارت کھسان مسودن وہو قزیم کرہن بت لگت پت اسک گس کھسان پتہ آسم دپان اس زی آپشن یہ قرآنس یل کنس کور اس نا جہلیت کس زمانس مز زیوان سوز دپان مے نش زی آپشن دویم مے اکھ وت کرن اختیار زی وت اما کم زو رب کرن بیان ایم کسہ الاہون ام یدسہ فی التراب یا چھے ومری رٹن رسوائی ومری اگر رچن نتھی اکے ساتھ کاسن پیش برن زمین تل یہ قرآن زی آف زی وت امس امس کور دان دپان اے پانا یا تھی ومری ٹھے رسوائی رٹن نت شاٹ کٹ وت یہ برن زمین تل زندہ قبری یہ مکلا فتنے
پتو سو یہی وات کران اختیار کوس زندہ کور دفناون یہی وات کران اختیار یت منزن ایک صاحبن یم ایمان ان شاید اسس کیس نا یل تے واقع کرنا بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم نہ وانت ہت میں کریا خدا ما نبیو فرموت سے کیا چیتی ہوت کرنا دبن اوٹ کوری چھم دفن کرمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوٹ کوری چھم دفن کرمت ربان دکو سے چی پینلٹی جرمان عد کری ما فلا اکھاک اونٹ کر جی کورما اکھاک اونٹ کر جی کس ایکس کورما بے کر جی زار پار ربس یہ تعاون وچت ظلم وچت یہ ذاتی وچت جہلیت یہ اس گونجان دل مبارک اس میں زمن کورین سے کیا چھ گس اے تشو پتہ کرتا کوری آئی دفناؤں زندہ ربس کی وہ عجیب معاملہ چکے ہیں قرآن مجید جی آیت نہ پڑا عجیب حالت چھ گسان کہ ربس کیا چھتا ہم ساتھ گمت ربن کر قرآن مجید اس میں زیلہ یا رسول اللہ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنْبٍ قُتِلَتْ یہ حض پرسبہ امیس کوری یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت کی دو دپس وان سے کیا جی برحق زندہ قبری سکے وان جواب معنی کو کہ کوتا چھو آمد اللہ تعالیٰ سنو دی غزب رکیو مد بکرہ یمن تخت تحراج دبن یمن آز تارے با قیامت کی دو فکری یمو یہ حرکت کر بس انا یہی کور یو سن دفنا بد بس وان یہ کیا دفنا تھا ان سس قریب ان سی مولیس تھی سوال کور یہ سورے منظر چھنا دل مبارک است دماغ اس مز پیغمبر کریم سن جس گونجا ام پتن کور خوشو رحمت نبی کیا ہو ا خاندان ا گھریلو خاندان یہ شروع اس یہ چھ تر ڈائمنشن طول عرض یتھ دیمن لبن منو لمبی چوڑے گڈنے چھ میا بی بی خاندار تہ خانداری یمنا بچ مو بگے یم اولاد والدین ونے ز بچ مو بنے یم بارے یم گت تر چیز ایک سیگار اس منچ نہیں مگس مو وچھ کمی ائی چھ مسلم امتس مسلم سماجس محمد عربی صلی اللہ علیہ وسلم اعلان کران فرموک اے مسلمانو من کن لہو سلاس بنات او سلاس اخوات دل مبارکس منزو سیم کیا چی من بچین سج کران یم ظالم ام کیا چی من کورین سج کران ام پا دود پیغمبر کریم او حوصل پنیس امتس کان کچھ نہ منا اگر سی کام مانت تی دی مے بہ یہ انام تمی مطلب گئی امسن دل چھ آسا ونان دپان چھ یہ گو سی کام کارن یہ دی مے بہ انام ائی مے ائی کوئی بیان محمد رسول اللہ دپان چھ صاحب دی مے یہ سمان تی ائی مے ائی کوئی بیان کوتا داگ اس نبی رحمت اس پن امت کوتا داگ اس من ما جن تہ ہم شیرن تو کوری نس کوتا داگ اس من ام مظلوم خواتین ہنس نبی رحمت اس ام پت فرموک من کن له سلاس بنات او سلاس اخوات ہے اقی کورا چوتا یا سن تو چون زمین سندر دفنا وان بوجو اعلان چو کرن محمد رسول اللہ یہ مستر کوریا سن مانی گو امی ہر تیا گرا سن اچھن پروائے یو کرمائیں لفظ پیغمبری کریمو استعمال یہ مستر کوری آسن یا تر بین آسن یہ تر بین کیا فرمو کا انسان کن سات چھ کنسی تر کوری جوان پات چھ مول ماران وہیں کس آئیم بچس مارنا بھائیس ہے آج سے بھائیس گسن برداش یہ بھائی میں کیا ایمان سے چچی گرس چچی مال کرمت خاندر تم اکھلے ہو میں کیا کانن کھول جل ستر پت بوجھو حدیث کیا فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ یہ مستر کوری آسن تحمز یہ مستر بین آسن او بنتانی او اختان نتوست نزی کوری نتوست نزی بینی فا احسن الیہن ان پت کرن یو ان پیٹ احسان یمن کرن تربیت یمن کرن پرورش یمن دتن ندب یمن دتن علم یہ سوری چیز کرن حتا یمتنا او یموت انہن تو تو تام کرن یمن تربیت یمن ست احسان یمن سدرت سلوک یتام پانو زندہ یا یہ بین اس زندہ
أشدبان نكاح بتم يا مسجد بوجوال باس مسلمانة إيش كاتو سون سماج كاتسا أجوك بواي دبان يكورين إيش خاندر مجد بينا رتيلاش مكة وين تاسد يور كا كارني آيات رحمة النبي بوجو كيا فرمان تيتس كالاس كورو تيميس كوري سيت احسان يا امس بين سيت احسان يتس كالا جسمس مزرو چي يا يتس كالا بين زند چي مسند احمد خول جو غاري پت پر جو ان پت فرمان چھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم قلنا له حجابا من النار زمان چو دیون بشارت چو دیون محمد رسول اللہ جہنم اس لگو دیوار بچ وچھو انام کیا دیتن تیمس ين بينين هز پرورش کر احسان کرن تمن سي تيتس کالس يتس کالس زندوس يا يتس کالس بيج چھ زند يا کورن سي کرن روت سلوک تيتس کالس يتس کالس پان زندوس يا تم چھ زند نبي رحمت فرموس جهنم اس لگی دیوار بٹھ گت کوش وچھو کیا حدت نئی انام نبی رحمت صلی اللہ علیہ وسلم یعنی کہ یمنا گشن میں ذاتی یمن سید کریں یہ تو یوت نہیں کیا دبن ہے پہمز کس چھو یچان بگس اس مرن پتا سن پیغمبر سید کس چھو کینس آش نہ پسند بلکہ بے اس روایت اس میں یہ مستر کوری آسن یا تری بین آسن پت کر تمن سرد سلوک تمن سیتن تمن کرز پرورش وكنت انا وهو قاهتين يتبوت رتن قيامت كي دو پانس تمس اس رفاقت نصیب محمد عربی سوس يسترن کوين رچرست خر قریب یا ترن اتون ایک صاحبن دبنا سنتان اگر اس کوئی سے زی آسن یا رسول اللہ فرموناس او سنتا اگر زی آسن ایکون وواحدتن یا رسول اللہ او واحدتن اگر اقی آسن فرموناس وواحدتن اگر اقی آسن مانیو کو کہ خورن دیو یا کار بینن دیو یا کار اچھو یہ گرز فرمون رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایمی چھنے باقی معامل کیا کہ تاہی کچا چھو تو کچا نہ چھو کمی زچ کمی چترے کمی چھوار کمی چھو پانس اچھو کی تُوش کری ورود سلوک آخ آسو مین رفاقت قیامت کے دو یہ مس نبی سنز رفاقت آج تمس کیا پروائی یہ تو کر تمہ صحابہ صحابہ یہ مقتدی اس پر کی نبی رحمت اس تیمو کر تمہ آج گس رفاقت آسن پیغمبر سنز یت مزنتن خدمن کر عرض یہ مس فرمایو کہ وضو کا آب و ستھوان تحجد اس دبنس وان چما چھی کہ منگر ربس منگائی با وان دون بہت چیز یہ اصل میں گشتیوں رفاقت آسن قیامت کے دو تیم اس منگنا وان دو آج دو پک بدیمو رفاقت مگر یہ چیز خیر زیو یا جنت اس اندر کر وہ پروردگار داخل جہنم نیج بچائی و اگر تو یہ چیز کرو آج کشو مسلمان وانا میں کرنا بینی خاندر ہے مے کورنے بینی خاندر ون کیا امس مینس گھر اس سک مداخلت تو ہز مداخلت چیتی سوچ بچر مز مز منا ہیلو بایا مے ہچی ات پوچ مسئلہ مے ہچی ات کھاوند یا چھم زیادتی کرا انی بہ کیا کرے گس کوٹ اس گس ہائے ہائے عملی نمون چو چھن کت کن کر بینن سی سلوک محمد رسول اللہ عملی نمون چو چون اصحابو کیا قرب تمن سی تعلقات کم احسان کریخ یعنی گزوائی ہونے ہیں چونہ گسان گزوائی ہونے ہیں اتمز آو پتا گئی مسلمان ہیں اتمز آئی واریا کود اچھ دبان ہے یم کود یا اللہ تراؤن خطر شاید پونس بارن یم چھ پانوائن دبان چچ یوتا جن چڈی یوتا چڈی یوتا ایت گئے کس خاتونی سوچ اڈ بڑ خاتون ماسما اشیا سفید تی گومت سوچ یمن مز کودن مز دپاس چچ پونس دین أمي دوبو كات خاطر دوماس أشنا كويدن شنا توما بوس يالا تراو نزدي يمي دوبس يكو شوي من يسردا يميس كويدش ثي مدوبس كستام شو محمد رسول الله شو سفيد ماس دومت آيسس يكاز إم يوسام سات إيجد يمان شيء شو محمد بن عبد الله مس من نيو من يش ميتوي تيمي سب كار تيمي سب پانے کا اللہ مرد سردار مرد کرا پھانڈ زانی دو وقت تو کریو پھانڈ باند بکر تیمی سی پانے کارت ات کیا چو کوجن یال تراؤنس پونسی دی بگیو سر یہ تو یہ وقت ایم پتا ہے صحاب دو بس ہے کیا سا ہے ایم دو وہ خاتون تو چو سا ایم اس پیغمبر سن سیتھی یہ اس پیغمبر سن محمد رسول اللہ محمد بن عبداللہ یہ مدو پسا
أن دوك مترأي ويا الله تمسينيش يمدو بس نا إجازة چينيش يبني إساق کرن بيان فقالت أيوان واپس فقالت لهم أنا أخت صاحبكم يستوي سردار جو بشتو تمس بيني أج گو شكتر خاموشي أج گئي خطر بچسو تمس بيني يستوي زور چو يستوي امير چو يستوي قائد چو يستوي مذهبدار چو يستوي امام چو يستوي نبي چو صلى الله عليه وسلم بشتو تمس بيني يمدو كيتس أما يتعوان يم گئي شكت محمد الرسول الله صلى الله عليه وسلم أم پت فرموها ستا جت پوئت چه خاتونا آك يچو وانم بچس پوئت پیغمبر کریم وہ فرمائے ترایون بہ اس کو چھ کیا چھ ونا دماغ زیادہ قدیوس ترایون پیغمبر کریم اس نش وس نزدیک اتے ان نس کیا سامان لئی وس فقالت یا رسول اللہ الفاظ ہی مے تاریخ حسن اے اللہ تعالی سند رسول انی لا اختک من الرضائت بس سای بینی چے یا رسول اللہ دمنس کای کیت دنس دود بن چھس یا رسول اللہ حضرت حلیمہ شوک نہ دود بچ سے تم سزے بچی سو زیٹھ یس سے زیٹھ اس یس کھنی مز اس تلان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ مس وچھا سے شک سو مگر مے وانت اخ چیز قال وما علامت ذلك اتکہ علامت اچ چون من نشانی کان مچن یاداش رسمس سوان من نشانية تجي بدأ امتر وينس نشانية دبناس قالت عزت عززتها في زهري صوب چود اللہ اتمت بيت انشانا يا رسول الله صوب حز چود اللہ اتمت بيت كين شانا لكجار سن رسول نشان جنو ويني يا رسول الله چشمان مبارك تر محمد رسول الله فعرف رسول الله صلى الله عليه وسلم العلامة ينشاني في ياد محمد رسول الله صلى الله عليه وسلم ايتا چشماني مبارك تنچ اوش وسا يكي چه بلد ريليشن تن يچه داد بين يچه داد بين داد بين جو گور کرزيو گور خواتين ان قسم قوم چود اتنت نبی رحمت صلى الله عليه وسلم ان فد فرمونس فبسط لها بالرداؤه صادر وجشان مبارك پٹ بن نبی رحمتن صلی اللہ علیہ وسلم یہی بچو پتھر ثم قال لها ها هنا فاجلسها عليه وخيرها بهتت صادری پٹ یہ صادر محمد عربی سندن شان مبارکن پٹ چھ یہ کم سونن تشو پتا یہ کت جسم مبارک سچی یہ ٹچ گمت یہ صادر جابر بن سمرہ کرن بیان دبن ہو مسلمان ہو پنسا ڈگری پنسا جی ڈگری گھر مسندر اسے بچ پن اسمس گندان اپر آو محمد رسول اللہ این وچ ارخ وسن اس این تو میں کلس پٹ ات ایم ڈول میں بوتس پن مبارک ات ہائی میں گئی ٹھنڈک کس محسوس تم ات میں باسو زن اے سی اس من اس کی اصطلاح مطابق زن باسو اے سی پھر ناون پٹ یہ چا ٹھنڈ گئیم جسمس محسوس یل پیغمبر کریم سن مبارک ات میں پٹس آج تہ چھم یاد پیوان اندر چھم سہ احساس گسن سوئی ٹھنڈ چھ آج تہ یاد پیوان یہ چھ جابر بن سمرہ کرن بیان یہ چھ سوئی مبارک جسم یت پٹ یہ چادر اس بلکہ قران ان تعریف یا ایها المزمل یا ایها المدثر اے چادر والن والو زلا کھوڑ گس گس کھڑا تل سوت تھو دیا رسول اللہ تعریف کری اللہ تعالی نہ چاہے یہ چادر بچون پتر دپن مس پنی دد بین دپنس بہ یہ چادر پٹ اٹھ پٹ چھن کرین صحابہ دین ان سات یہ شان مبارکن پٹ رسول رحمت صلی اللہ علیہ وسلم اتصادر پٹ بہن ون یہ پانن بین ان پت فرمونس قال لها ها هنا فاجلسها عليه وخيرها اخ بہیت صادری پٹ بے کری تی ص بہتری یہ ص ہے کہ محمد رسول اللہ چ بینی بینی دد بینی ان پت فرمونس ان احببتی فاقیمی اندی آز تھوئی چھ بوات یلئی ون کیا چھ چین مرضی ون کیا چھ چین رائی
اگر یژک روزن پنس بیس نش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محببتا و مکرمتا سویکار دی پیغمبر پنی گری اس نکشاش دنیا حسمز ملو مت سو محبت کری محمد رسول اللہ اس نکشاش دنیا حسمز ملو مت بینی ونان اگر میانی گری اک میون گر چاہتاس کاف چلن ایمن بارنن پانوائن وان اگر چانی خوشی بینی ہز خوشی وچن کات مز چی اگر چانی خوشی چو واپس گا سن پنیس خاندان اس مز تل تی دی سات ات کت محمد رسول اللہ تل چن پروائی کین گات اک تاریخ اکی جا چو تاریخ سندر آمد ان ان اسلام اتھی ایم پتن فرمون اس پیغمبرن فا اسلمت و آتاها رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیمن و شائن و سلاست عبدن و جاریہ دمنی مین بین درائی واپس یمچی اوٹ گسنی یم سوج بینی یمچی کات گسنی یم سوج ونکز غلام گسنی ونکز باندی گسنی دیم کود چانی قبیل چیمن سفرش کرنی چکام سانی کودن چماف کرن محمد رسول اللہ بینی حصد بینی حصد بین ساکت دود بینی خواتین اللہ کیا چھو رو کیا چھو دیتمت ایمن وقار مقام رائت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بینن ودناوان کورن ودناوان ماجن ودناوان ڈپریشن شکار سانی ہمشیر ڈپریشن شکار سانی ماجی رب کیا کریت سماج اسو حجت الودیق دو تربیت کرم سماجی تربیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کود گئیس ویس کیا کورتا تھا بیسے تھی کور وچو بے وچو میون خاندان اسمز تیسا ایڈ چاہتا آگو دون بازن ہند یور چو خامن یور چو گرواجن تو اچھا پتا کیا فرمو پائے گمبر نیمن دون متعلق فرمو خیرو کم لیا اہلی ہے تو ایمان سو بیتر سو یس پنی خاندار نکیت چو بیتر آئیت مونن خاندار نکیت بیتر یلی مالست مات یہ آونا معاملہ ہے صاحب کو کھڑا دبن یا رسول اللہ من احق کو بے حسن صحابہ دی من از میں کنس سے کر بس زیادہ بہترین سلوک کنس ان چنے حق فرماؤس ام کا ماجون دبن سمم من ام پت فرماؤس ام کا ماجون دبن سمم من ترائی میں لائٹ فرماؤس ام کا کچھ لائٹ فرمونس خود کیا باچن دون منز کمیس دیتک بہتری زنی یہ تس مال استماج منز کمیس زنی یلی بوئی تو بینی آو تاک کیا وننس من کن نلہو سلاسو اخواتن ایت ونن نبوائی ایت ونن یوز بینن پالی خوتن تی زنن یتن تی زنن یتن تی زنن وجہ یوز دگ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوز دماغ است دل مبارک اسمز گونجان کیا چو یمن ظلم گم جاہلیت کے زمان اسمز ون کوتا ونو اچ مکلو ٹائمی ربنا تقبل منا انکا انت سمیع العلیم